عليڪ يا حبيب الله. مديني جي شهر ۾ هڪڙي دفعي صحابي پيا چون، اسين نبي ڪريم سان گڏ هڪڙي دعوت تي پيا وڃون، دعوت سهڻا نبي اڳيان پيا هلن، اسين سهڻي نبي جي پويان ديدار جي دولت به ڪندا مديني جي مير جي خدمت ۾ وڃون پيا، رستي ۾ ويندي ويندي سهڻي نبي جي نظر حضرت امام حسين جي مٿان پئي آ، پاڻ ٻارن سان گڏ راند پيا ٿا ڪن. سهڻي نبيء حضرت امام حسين کي ڏسي پنهنجي رخ کي مٽائي حسين جي ويجهو آيا. امام حسين جي نظر جڏهن نبي ڪريم تي پئي آ، ذري هيئن پيو ڀڄي، ذري هيئن پيو وڃي، ذري اڳتي پيو وڃي، ذري پوئتي پيو وڃي. آخر تنهنجي منهنجي نبي حضرت حسين کي وٺي ڪري ائين ڄاڙيء کان هٿ ڏئي مٿي کي هٿ ڏئي پنهنجي پاڪ چپن کي حسين جي چپن تي رکي چمي ٿا فرمائن، حسين مون مئو آ، مان حسين مان آهيان. الله ان سان پيار ڪندو آ جنهن جو حسين سان پيار آهي. يي تيري دل ۾ ڪيسي گره پڙي تجهي اس سي اتنا حسد هي ڪيون. اوهان توکي ڀلا امام حسين سان ساڙ آخر ڪهڙو آ؟ شاعر ٿو چوي. يي تيري دل ۾ ڪيسي گره پڙي تجهي اس سي اتنا حسد هي ڪيون. ڪنهن سان؟ جو نبي ڪي آنک ڪا نور هي جو علي ڪي دل ڪا قرار هي. نه اڃا مون کي سمجهه ۾ نٿو اچي. شاعر ٿو چئي توکي مان سمجهايان ٿو تنهنجو اڇو منهن ڪيان ٿو. ڪيئن؟ ڪڀي پوڇ اپني ضمير سي ڪڀي ديک اپني خمير ۾. موري وارا هي ڪروڙ جو شعر ٿئي. ڪڀي پوڇ اپني ضمير سي ڪڀي ديک اپني خمير ۾. اري جو مٽ گيا وو يزيد ٿا جو نه مٽ سڪا وو حسين هي. سبحان الله واه واه سهڻا حسين جنهن سان مديني جي مير جو پيار آ. چئو ته وري شعر کي دهرايان. هٿ مٿي کڻي جوان جا ٻچا چئو. ڪڀي پوڇ اپني ضمير سي ڪڀي ديک اپني خمير ۾. اري جو مٽ گيا وو يزيد ٿا جو نه مٽ سڪا وو حسين هي. ڪربلا جو ميدان آ، ڪربلا جي ميدان ۾ حضرت حسين نبي جي دل جو چين خيما کوڙيو صبر سان الله جي قرآن جي تلاوت سان او موري جا غيرتمند عاشقو تاريخ جي ورقن کي کوليو ايترا ڏينهن ڪربلا جي ميدان ۾ حضرت حسين ويٺو آ، ڪا به بي صبري جي ڳالهه ناهي، حضرت حسين جي زبان تي، اهل بيتن جي زبان تي الله جي قرآن جي تلاوت آ، ڪنهن خيمي مان آواز پيو اچي، ياسين والقرآن الحڪيم انک لمن المرسلين، ڪنهن خيمي مان آواز پيو اچي، تبارڪ الذي بيده الملڪ وهو علي ڪل شيء قدير، ڪنهن خيمي مان آواز پيو اچي، قل اللهم مالڪ الملڪ تؤتي الملڪ من تشاء وتنزع الملڪ ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدڪ الخير انڪ علي ڪل شيء قدير. خيمن مان. الله جي قرآن جو آواز آ. ستين تاريخ کان پاڻي بند، اٺين پاڻي بند، نائين پاڻي بند، ڏهين جو ڏينهن آ. حضرت حسين جي خدمت ۾ حضرت حر جهڙا جوان آيا، شهادت ماڻيو. عبدالله بن وهب ڪلبي 17 ڏينهن شاديء کي ٿيا اٿس. بابا گهڻا ڏينهن؟ 17 ڏينهن. 17 ڏينهن شادي کي گذريا. ماء آئي، عبدالله، او عبدالله، جي اما. اها نبي ڪريم جي ٻچي سهڻي حسين تي امتحان. تون هل حسين جي خدمت ۾ پيش ٿي، پنهنجي جان جو نذرانو هلي ڏي. موري جا غيرتمند عاشقو سنيو مان توهان کان ٿو پڇان، شادي ٿيندي آ ماڻهو مهينن جا مهينا ڪونه نڪرندو آ، نه ڪو ڪم تي نه ڪو ڪار تي. 17 ڏينهن شادي کي ٿيا هن. جيجل ماء پئي چوي، ابا نبي ڪريم جي ٻچي تي تڪليف آ هل ميدان تي. چوي ٿو امان هلان ٿو، هڪڙي موڪل ڏي، پنهنجي گهر واري کان مهر معاف ڪرائي اچان. مهر ڪونه ڏنو ٿمانس، مهر معاف ڪرائي اچان. آ بابا ڀلي وڃ. آيو گهر واري کي ٿو چوي، مون کي معاف ڪر. ڪيڏي ٿو وڃين؟ حسين ڪريم جي خدمت ۾ ٿو وڃان. اجازت ڏي ٿي يا نه؟ هيء به عورت آ، چي ٿي جي عورتن کي ميدان ۾ لڙڻ جي اجازت هجي ها ته توکي پوء ڇڏيان ها. پهريان مان ميدان تي اچي حسين جي نالي تان پنهنجي جان قربان ڪيان. هاڻي مائي پئي چويس. شهيد جنتي آهن. مائي پئي چوي مڙس کي، ها جنت ۾ ويندين؟ ها اڪيلو نه وڃجان، مون کي به جنت ۾ وٺي هلجان. ها ٺيڪ آ، حضرت حسين جي دربار ۾ ماء آئي آ، ڪهڙي ماء پنهنجي ٻچي کي پيش ڪندي؟ وڏائي فرمائي ٿو، ڀليون ڄايون مائرون سنديون صالحن محشر جي ميدان ۾ تني تاج ملن، باقي ٻين ويچارين اوجاڳا اجايا ڪيا. روئندي پئي اچي، سهڻا حسين، اي منهنجو ٻچو آ، 17 ڏينهن شادي کي ٿيا اٿس، مهرباني ڪري اجازت ڏي، ڪربلا جي ميدان ۾ تنهنجي نالي تان پنهنجي جان جو نذرانو ڏي، امان تازي شادي ٿي آ، ڇڏي ڏيس، ڇا جي ڪري ٿي چوين، چي ٿي قيامت جي ڏهاڙي خاتون جنت کي ڪهڙو منهن ڏيکارينديم، ڪيئن نبي ڪريم جي ٻچڙي جي سامهون اينديم، اجازت ڏي ته ميدان تي اچان، آ سائين توکي اجازت آ، چي ٿو سائين منهنجي گهر واري عجيب شرط رکيو آ ته جنت ۾ تيسين تائين نه ويندين جيسين تائين مون کي جنت ۾ نه وٺي وڃين، حسين تون مهرباني ڪري فرمائين ٿا مان حسين ضامن آهيان ته تون به جنتي آهين، تنهنجي جيجل ماء به جنتي آهي، تنهنجي گهر واري به جنتي آهي. سبحان الله. ميدان تي آيو شهادت ماڻي، مڍي ڌڙ کان ٻاهر. اڄ نه اوطاقن ۾ طالب ڪنواري. اڄ نه اوطاقن ۾ طالب ڪنوارين، آديسي اٿي ويا مڙهيون مارين، جي جيء کي جيارين، سي لاهوتي لڏي ويا. ماء مٺي کڻي نوجوان ڪنوار جي هنج ۾ رکي آ، اکين ۾ لڙڪ آڻي اتي ئي دنيا ڇڏي وئي، ڄڻ شهيد رب کي چيو منهنجا مولا شهيد جنتي آ، جنت ۾ تيسين تائين. نه ايندم جيسين تائين منهنجي گهر واري اچي ان کي وٺي ڪري پوء مان جنت ۾ وڃڻ لا تيار آهيان. هي به نبي ڪريم جي ٻچي جي نالي تان قرباني ڏني آ. حضرت امام علي اڪبر قرباني ڏني، حضرت امام علي اصغر قرباني ڏني. ڪربلا جي ميدان ۾ مديني جي مير جي ڪلهن جي سوار حضرت حسين جو وارو آيو آ. پاڻ ميدان ڪربلا ۾ آيا پر ڊڄي ويا. پنهنجي ٻچڙن کي وصيت ٿا ڪن، ٻچڙو رڙيون نه ڪجو، هاء گهوڙا نه ڪجو، يا ايها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة ان الله مع الصابرين. صبر ڪجو. رڙيون ميدان تي آيا، ڪئين زخم سندن جسم مبارڪ تي لڳا. پاڻ پنهنجي سواري مبارڪ کان هيٺ آيا، فرمائين ٿا، او شمر! اڄ پري ٿي بيهه، جمعي جو ڏينهن آ، اڄ منهنجي ناني نبي جا امتي جمعي جي نماز پڙهندا هوندا، پري ٿي ته مان به نماز پڙهي پنهنجي الله کي به راضي بنايان، مديني جي مير کي به راضي بنايان. هڪڙي چيو ته بابا ڪربلا جي ميدان ۾ پاڻي ڪٿي هو جو وضو ڪئي؟ پاڻي ڪونه هو. اڇا ها تيمم ڪونه ٿو ڪري سگهي سڄي مٽي رت هئي. مان چيو ڪو حسين پليت آ ڇا جو وضو ڪري. بزرگ اٿو هڪڙو شيخ محي الدين ابن عربي ايڏو بزرگ هو جو ٽن ٽن مهينن تائين وضو ڪونه ڀڄندو هوس. گهڻن مهينن تائين؟ ڪوئي بزرگ جو هي ڪمال آ ٽن ٽن مهينن تائين بزرگ جو وضو نٿو ڀڄي. اڙي هي بزرگ ته حسين جي قدمن جي مٽي جي برابر به ناهي. اگر انهن جو ٽن مهينن تائين وضو نٿو ڀڄي ته حضرت حسين جو مقام ۽ مرتبو ڇا هوندو؟ الله اڪبر. يا رسول الله حق زنده باد زنده باد. سبحان الله پاڻ فرمائن ٿا پري ٿي بيهه اڄ جمعي جو ڏينهن آهي سائين هتي مسجد ته ڪانهي ڪا فرمائن ٿا نه مسجد ۾ نه بيت الله ڪي ديوارون ڪي سايي ۾ اري نماز عشق ادا هوتي هي تلوارون ڪي سايي ۾. سبحان الله سجدي ۾ ويا. اسان جو وجدان ٿو چوي، اسان جو عقيدو ٿو چوي، اسان جو ايمان ٿو چئي ته اسان جي سهڻي حسين اسان کي وساريو نه هوندو. سجدي ۾ سر رکي چئي ٿو يا رب تو نانا جان ڪي امت ڪو بخش the سلطان دو جهان ڪي امت ڪو بخش the يي سب مصيبتين هين امت ڪي واسطي اور مين ني گهر لٽايا امت ڪي واسطي.